Tamo Şevan'ın heja karvedan in danusan din navdeyna reveberiya xweser u rejima Suriye'de li raya giştiya kurde çavatiyen en nirxandin bandora ve dikari çibe şirovakari siyasi Ferit Sadun jiqamışlu li gelmine silav keke Ferit despeke de tukhazim uyeke bizanibin despekerina danusan din andina beyna mesede u rejima Suriye'de Pengavek erinye, tu çawa din erkhine? Evar baş, yani berasti havldan ej bu hav ditna hamemi me bial shame be najara ya kemina baya berdawam ej salat yani je pishti dagir karna afrina hatani rojairo avevtni hane nara ustiyana le ana ka pishti sharren serekaniye o darbasuna turka o hezen chetep se turka va dandre serekaniye dem tevdi zani yani banga gjali qasere derkat guam khwazin yani derik ve bijubu guftugo nabara ma o rejim edna bara ana o devleta suriyede gebe gen yani çare serkana prizgire ka kurdi ya ruhlati ferati bi şeyweye ki suri suri ne gedes vardana ka jder ve te de hebe ju çağide yani rus khodite vak çavder yani ki karbe serperştiya van hevditne hane bekin o kare ben yani reke ve ken ju bo dialoga ke edna bara hukumete edna bara qasad edim am tefdi cizani yani dma hadu azad davya 2019 yani ev hevditne hane brusar şevun o rus hatan hatani qamış leji davi ke ji tefdi zanen yani seroke ofisa aulehi nishtumani suri hat qamış leb seroke aşiren araba rush le de ke le o jivina ina te anjam ne da jber ne obun khodiye yani prizgire ka rohlati ferate ga wana bashik bunjeji le trola wana tinabum man na charge dariye van dialoga ya havitna be qasader o be kasen yani kurd ve kinjber loji yani de dawa hatin roj avayek je kasen ser bukhara akademi seroken aşira o adiji je ahzaba yani je masader o je peşvaru o je hav bandire baş man yani de danuslandın adı hatta ne gigiya ce astakil hafdurun el lehmemi bi hafkiya çuyi o civatek le şameji despeker. Yani ana katvede ki de mevidaren yani pişti o kadar havuldan ege çiye montan camla dan ge ev hevdi neve davi hanim encam dede hebeni ge ev encam yani serkefti ben jibo çare serkirna qeyrana Suriye bigişti yani jber avaj degen keşekkerin o prizgireka ruhlati ferat o roj ava o namaze yani taybetmendiya kurdi. Başa kek Ferit, nuha roşaku Suriye TV derbaz bi ev aluziya ku nihal derdura idlibi heye. Rauşa haremi aluziyen dina bina Suriye u Türkiye'de de desteye kemde. Ve işareti ve nişani de dinamak ku ev hevditin dikarın zedetir serkeftibin çavadın. Şuan bir baş lifin adına yani her gün Ravşak'a avarta çeydi be, Ravşak'a hestiyar çeydi be, ama ne deriye ne güftügoyu verdi be. Yani de girkirna Afriye'ni de ev deriye hane ve bu da Serekani de ev yani babeta güftügoyu ve bu ana droja iro de erişen lisar edli be çeydi be. Yani o vakti yani kirin yani devlet serkeftiye de erişe khuadı de ser edli be de ve hale bu edli be cevdu cüda bekin. Gökarbe davi ki edli be deste devlet ev kebe ve hezin opozisyon جه وکشن اب علی کاریا ترکا اویاجین یعنی ده خو یعنی کرن ترک و روس گیان رکفتنه که او همه هنگیه که جبو وان ایریشه لسر ادلی بین نمازه لسر ریا ام فایف ادنا برا حلب و شامه ده و آنا کاجی یعنی بره خودان ریا ام فور ادنا برا حلب و لازقیه ده يعني وقت قبل ويدا كسر كفتي من بهتر براسيجي دولت يعني بهستر ده بخورتر ده وهلوستا وينا بلنتر ده دوینا دیجی یعنی وقت پرسگیره که مزنش بر دولتی در دکاوه دی میری یعنی پرسگیره که وانا در رجلاتی فرات ایدم او جد خوازن یعنی روش رجلاتی فرات بگن که شکرن بشه ویه که سیاسی نه بشه ویه که لشکری بی یعنی چرا سر کرنا وینا واناش خواد دی بجارتن آداتینن دی بیجن یعنی حتی نجمه بی امیکار بن بشه ویه که سیاسی بکردار بری و بریا خسر اما بگن چرا سر کرن اکم دبلوماسی یعنی دریا هفیتنار و دریا دیالو کرن نه دریک شرکی هر دوی چرچوی ده دو خوازن مشته بپرسم که که فرید بله هر طرف جی وینا نخوازن بله توی چرچوی ده دو خوازن مشته بپرسم که که فرید نه هم روسیا روله کی سرکه ده دانوستاندین نابینا کردان و رژیما سوری ده ده لیزه جگر وزیر دروی روسیه بگدانو بریده مکا کرد لحولی ری بوم
پیوند یوینا لگل انجمنان نیشتمانی ها کردی سوریه جی چه بون ای رو هفدیتن لگل رو باک شاندره امریکا جبو پرسگریکا سوریه گو چه بونم جالیه که به امریکا جالیه که به روسیا گوش بوی یک هلوستیه که کردی جی کارت کن دکاری فشارک وانا لرژیمی چه بو بکو با آوایه که پوزیتیفتر لگل کرده بده و افتشته که باش یعنی ام تبدو دزانین ام دسپیکا دسوردان روسا دوان دیالوگ هانه ده دسپیکا سال ده هزار و هجده ده سوچی یعنی وقتی او رش پلکا دستوری درخستن و تی ده دهات خویانی کرین یعنی هاتبو نفسندن مافین کردا وکم مفاک آستا فدرالیت یعنی دوی رش پلکا هانه ده هابو لیهنن پشتی یعنی کتنا عفرینه او نرینه نهانه هاتن گوهرتن دروجا ایرو دی یعنی روز دخوازن قصده بکشنن بالی خواهد و امریکیش دخوازن یعنی پاراستنا هف بندیا وانا به قصده ره گتی دست بردانش آلیه روسا ده تید چینه بی یعنی هر دو آلی امریکی و روسی دخوازن قصده بینن آلیه خواهد ده دماغه قصده هات آلیه روسا و دانو سندر به روسا چه بیا هفال بندیا که به روسا چه بوم شخوا اوات خیانی کرن جی برگ روس پیشتگریا رژیم دکن پیشتگریا دولت دکن اوایا من دکاوی چرچوفا انجام معنی تو قصده چوب آلیه دولتی هست وقتی که واقعه بروسار هرم لخویانه یعنی امریکی وینا خوش قبول ناکر یعنی بهتر امریکی لسر دخابتن یعنی هم تفدی جزانه جیبز جیفری دفدیتنا داوی در لجنیوه دخواست جو کرده اوانا بمین ده اپوزیسیون ده بمین ده اتلاف ده و آنا که داری که دفع بوی یعنی آنا که جم تفد زن به مسجد هر مصر و ته کفم انسان قاهره ده اویاج داری کش بوک در باز شان داری اپوزیسیون ببن و ته کفم او کومیتا گفتو گویه ده یعنی آهیت المفاوضات ده وقتی که ته کفم ده شخه هر و هر اوانا بونج آلیه اپوزیسیون و کتن ناف رکبریه ده و جابه دانستاندن اوانا به دولتی ره ببن وقت دانستاندن اپوزیسیون و دولتی اویاج یعنی الوده که ناکو که بلاوجه افدود بیانی براستی یعنی امریکیش آلی کیف دخوازن کرد بمین دو اپوزیسیون ایدن و مفادات به دولت ایر بکن سر اساسی انو اوانا رکبریا دولت ایدن کن نب دولت ایر انو روس نه روس دخوازن وانا تیکن خطا دولت ایدن و گه هفال بندی اکا وانا و دولت ایر چیوا چرا سر کرن اکا ده هندر سوری سوری ده چیبه به دوری اپوزیسیون ایدن و کرجی تولی دولت ایدن یا هزن قصده تولی دولت ایدن دوینه که ده افنا کوکیدن برا روسا و امریکا د وج علی کی دیویجی یعنی ترجی د ودا کدان د سوردان ترکی و دغیر کنا ترکی د ودا کدم د مینایج بیرن کوم ایرانیا ج بیرن کین یعنی افغانستان نه هانی نه دانستان نه نبره مسد او دولت تنه دن او دوری د سوردان کا ج در ودینا ایرانی ج ته دن او ترک ج تو روس ته دن او امریکا ته حتان فرانسوی بریتانی ته دهن شبر د سوردان کا فرانسیا خوش ته دی او یا تف دزن د سپشخریه کا فرانسیا بجو کوردا نزیکی هفتو بک ف بیا یعنی باش باش یعنی پرشیک نای زوج جاف يعني حطاني أنا كاش يعني او ديالوك دا برا كرداد و دولت ده هر سریجی دست وردانه کشدر و دهیم و سینوره کجیر دینه بله که فرید من دخواست از ویپرسیش تا بکم حل کفتیم رژیمی ایکو حتی نها لگل کردان جی پیکانی نه گلو بی باوری دکارم بدنم رو کن باوری تفگرا سیاسی ها کردی باوری ها کردان در رژیم وری کو رژیم پینگا به نرینی با ویژه ستاتو یکی جیش کردارا قبول بکی چی چوا کرد که بیرو رای تجنه یعنی برای ویژه مردیا بیش ده هزار و یازده دن سر کمر سوریه رکر پی احزاب کردیش با گهرن شامی هفدیت نکشه ببیش با چهار سر کنا برزگیه که کردی سوریه یا مافیم کردان در سوریه دن دولت خود بینه ده ویده که ده انو اوایا خودیه وی بابت آهانه خودیه وی دیالوگ آهانه یعنی دخوازه وی پرزگره که کردی یعنی چرا سر بکه بشه وی که سیاسی نبشه وی که لش کریم لی اوایا جا آستا که جدانا وانا را یعنی نرینا وانا نوک نرینا می یعنی رمان وانا پروژه وانا جا چرا سر کرنا پرزگره که کردی ده سوریه ده نوک ای کردانه یعنی کرد خویانه نه دخواسته که خواده یعنی دوزا فدرالیت که دکن در سوریه دوزا تایبت مندیه که کردی دکن در روز اول کردستان ادم رژیم نولو لید نره رژیم لید نره دبن سیا دستور ده هزار و دوازده دو قانون اصد و هفتا یعنی دخوازی وینا بکی بنگه و سر آوا بکی دیالوگ خواه بکردار دوره رژیم شفدو جدا دک روحلات فرات و رجاوه کردستان یعنی دفرین کردی جدا دکنش دفرین عربی تم و تم رژیم برخواد آتینه ده بیجی یعنی هون نو نرتیا کرداد کن یعنی امکان سر مافی کرداد بورکن کشاکی وکن دیالوگ که بور وکن
لي هون نونرن كسن عرب الديرا زوري ورقة وطبقة ومن بيجي قون بين السروانا مرة قفتو قوية كي فك أستادانا دولتي أوايا إدارات محلين يعني القول قانون صدو حفتا وده سوريا ده حزار دوازا كده بيجي سوريا دولتا كنا نافندي إداري يعني لي كرد نولد بيجي كرد بيجي دفع فدراليتا كا يعني نافندي كا سياسي چيبه يعني فدرالي دندري سوريا ده چيبه بي وطيبات مندي كي كردا هب دندري سوريا ده اف جوازي هاني نهل كي بيجين هفدو يعني ونمازجي سي خالن سرکه هاني اوانت واگن که شیهانه دیگه جی طیبت مندیا قصده و پیناسینه که بری و بریا خواسرم و پرزگیره که آبوری یعنی اف پرزگیره که آبوری دانه که بترول و زفیه بترول و غازه وانا ده دست روی بریا دن و افا چلو چاره سر ببه اف هر سی خالی سرکه حتانی رو جا اینو یعنی ته چاره سرکنه جیر نده هاتی دیتن بله سپاس رو بکاری سیاسی فرید سعدون گوشقامش رول گلمی سپاس